السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کریں سبسکرائب۔ تاں صبح صبح دھاں کیتا ہے، حالی کپڑے پاتن، کنگھا کنگھا کونی ماریا۔ سامݨے ݙیکھو، ہݨے تازہ تازہ روٹر چلدا پئے، اے موٹر چلا تے آپاں دھانتے سے، دھاں دھوں تے ہݨ اساں ویندے پئے سے، ہک شادی ہے۔ شادی کیا مطلب، ہک شادی دولہا پرنیندا، او کونی، اے ٻالیں دے ہن پئے سنتاں، اوں شادی تے ویندے پئے سے۔ تہاکوں ݙکھیندے سے۔ سامݨے کتا شتا بھونکدا ویندے۔ اے ہے صبح صبح ماشاءاللہ بیٹھک ساݙی کتنی پیاری لڳدی پئی، ݙیکھ سڳدے ہو تساں۔ اساں ہݨ نکلدے پئے ہیں سدھا شادی طرف۔ تاں اے میرا کوئی سامان پیا، موبائل وغیرہ یہ وہ، اے میں چا گھناں۔ تاں دوستو، ایں ٹائم اساں ٻہہ چکے ہیں گاݙی وچ۔ اے ݙیکھ سڳدے ہو، اے ساݙی گاݙی ہے۔ بسم اللہ پڑھ تے اینکوں مریندے سے سلف۔ بڑا لمبا کر تے سلف چاتا ہے۔ ساݙی تھی چکی ہے LCD آن۔ ہݨ اساں اتھوں نکلسوں، لیکن اساں ویڈیو کائنا بݨیسوں کیونکہ ساݙے نال ہوسے فیملی۔ تاں دوستو، اساں پہنچ چکے ہیں ایں وقت شادی والے گھر۔ اے شادی دا ماحول، تمبو شمبو لڳا پیا۔ ہݨ اساں گاݙی کوں لاہندے ہوں۔ اے سئیں جنہاں ٻالیں سنتاں، انہاں دا والد کھڑا ہے، پاݨی شاݨی مریندا پیا عوام دی خاطر۔ اے ٻیٹھی عوام۔ پیوݨ ݙے اڄ جام تے جام سڄئیا، ڈھیر پلئیا۔ ساکوں یاد اے ساݙے ڈھولے دی، ساکوں جام تے جام سڄئیا، ڈھیر پلئیا۔ نشئی تھی ڳئے ہاں، نشئی کر ڳیا ہے۔ واہ واہ۔ نشئی تھی ڳئے ہاں، او نشئی کر ڳیا ہے۔ او بے عذرا نکھڑے، بے عذرا نکھڑے، تباہی کر ڳیا ہے۔ نشئی تھی ڳئے ہاں، نشئی کر ڳیا ہے۔ مجھے تم سے ہو گیا پیار، ہائے اوئے لے لڑیاں لا۔ واہ۔ مجھے تم سے، او مجھے تم سے چاچا غنی ہو گیا پیار، ہائے او لے لڑیاں لا۔ تاں دوستو، ݙیکھ سڳدے ہو تساں، اے ہن سئیں نکے دولہے، جوان ہار شار پاتی ودن، انہاں دیاں سنتاں۔ اے عوام کھاݨا وغیرہ کھاندی پئی ہے۔ اساں ٻیٹھے ہوں ٻاہر ایں ٹائم۔ اے سئیں دولہے ہن۔ اے ݙیکھو سئیں، اے مال شال کٹیندا پیا بندہ۔ ہاں دوستو، اے ہے سئیں ڄام غلام حسین تے اے پکدے ہن ساݙے دیگاں۔ جناب، کیا حال ہے؟ اے سئیں ایندے وچ پڄ چکی ہے چینی۔ اڄ توں ویڈیو بݨاوݨی ہے۔ ہاں دوستو، اساں کریندے پئے ہیں ٹینٹ لاوݨ دی تیاری، اختیار وغیرہ اے ٻدھیندے پئے ہن رسے، ݙیکھ سڳدے ہو۔ اے اساں کھڑا کر گھنوں۔ اے حسین اپݨی کاراگری دے نال اینکوں جوڑدا پئے۔ دوستو، رات the time ہے، دولہا پہنچے اپݨے سوہرے دے گھر۔ ݙیکھ سڳدے ہو سامݨے ٻیٹھا دولہا۔ ہاں، اتھوں دے رسم و رواج نے، حال وال گھنیندے پئے۔ ول آمسن کوئی تھالیاں، انہاں دے تھارکاں وغیرہ پوسن، او وی میں تہاکوں ݙکھیساں۔ اے ݙو کھڑے ہن کوئی سارے دوست، او وی تہاکوں ݙکھا ݙینداں۔ دوستو، اے ݙیکھ سڳدے ہو تساں، سامݨے پوندے پئے انہاں دے وچ چھوارے۔ رمضان، بس بس کرے۔ دوستو، رات دولہے کوں سسرال دے گھر چھوڑ آئے ہاسے، تاں ہݨ ولا اتھاں ٻیا ہک ولیمہ ہئی پیا۔ تاں بسم اللہ پڑھ تے اساں ویندے پئے ہیں اوں ولیمے تے۔ اے ساݙی گاݙی بالکل ریڈی ہے۔ تہاکوں ݙسا ݙیواں کہ رات ساݙے کول ہلکی ہلکی بارش تے بہت زیادہ آندھی آئی ہے، تے بارش دی وجہ کنوں ݙیکھو تساں ماحول کیویں ماشاءاللہ بہترین لڳدا پیا ہے۔ تے اساں ہݨ گاݙی دے وچ ٻہہ چکے ہوں۔ اے پئی ساݙی گاݙی چابی، اساں ہݨ ویسوں۔ دوستو، ݙیکھ سڳدے ہو، اساں نکل چکے ہیں اپݨے گھر توں۔ ہݨ ویندے پئے ہیں سدھا شادی دی طرف۔ ݙیکھ سڳدے ہو، اساں اپݨی جیپ کیتی ودے ہیں فل، سلو سلو ویندے پئے ہیں۔ دوستو، اساں پہنچے ہیں ایں ٹائم شادی والے ولیمے والے گھر۔ اے کھڑے ہن اڳے، ساݙے کنوں پہلے روٹی شوٹی دی پیڑی کھڑے ہن۔ اے ہن سئیں افضل، اختیار میاں، اے روٹی شوٹی کھویندے پن۔ اے ماشاءاللہ روٹی ولا لڳدی پئی۔ اے سئیں ویٹر ہے، 500 دیہاڑی دا ہے ودے۔ اے ݙیکھ سڳدے ہو تساں اتھوں دا ماحول۔ مزید جیویں روٹی لڳدی ولا تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ ہاں دوستو، اساں روٹی شوٹی کھا تے اساں نکل چکے ہیں اپݨے گھر دی طرف۔ اے سئیں حمزہ ٻیٹھے اڄ سئیں فرنٹ سیٹ تے۔ اساں ویندے پئے آہستہ آہستہ اپݨے گھر۔ سامݨے ݙیکھو سئیں کھالے، فل بٹا فل، فل بٹا فل۔ اے سئیں بارش پئی ہے رات، ایندی وجہ کنوں بالکل ہی فل فل کھالے ہن پئے۔ تاں اساں ہݨ ویندے پئے اپݨے گھر دی طرف، تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں دوستو، اساں جیویں صبح ڳئے سے شادی تے، تاں بارش دی وجہ کنوں ساݙی گاݙی بالکل کچڑو کچڑی تھی چکی ہے۔ تاں ہݨ اساں ایندی کیتی ہے سروس، تے ݙیکھو ماشاءاللہ ہݨ تاں بالکل چمک چکی ہے۔ تاں وائپر وغیرہ تلے ڈاؤن کر گھندے سے، اینکوں ہݨ کر ݙیندے سے گھر کھڑی گراج دے وچ، کیونکہ ولا وی سارے پاسے ݙیکھو تساں موسم بالکل بارش تے آندھی والا بݨیا کھڑے۔ تے بارش دی شدید ضرورت ہے پئی، اللہ اگر ݙے ݙیسے رحمت دی بارش تاں بہترین تھی ویسے۔ تاں کھڑے ہاسے، اچانک اتھاں کوئی سپ آ ڳئے۔ اساں کوشش کریندے ہوں، اگر لبھ ڳیا تاں مار چھوڑیسوں، اگر نہ لبھا تے ول اوندی قسمت تیز، انہاں دے تلوں وڑ ڳیا، پتہ نہیں کتھوں۔ میں ݙیکھ گھناں، تھوڑا جیہا جائزہ لا گھنوں، میرے کوں لڳدا بھڄ نہ ڳیا ہووے۔ دوستو، کافی جدوجہد دے بعد تساں ݙیکھ سڳدے ہو، اے سئیں ساݙے ہتھے چڑھ چکی ہے۔ اساں اینکوں ݙتے مار، اے ہݨ ختم تھی چکی ہے۔ ہݨ ایندے نال قانونی کارروائی تھیندی پئی ہے۔ اوں کنوں بعد ایندا ونڄ تے سٹیا ویسے اینکوں۔ اے سئیں آرا ایندا کم تمام کر ݙتے۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندے اتھیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن پریس کرو تاکہ ساݙی آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔